تردد قناة MBC عراق على القمر الاصطناعي نايلسات. يا اهلا ومرحبا بكم. اولا، هذه القناة MBC عراق تنقل البوندسليغا الالمانية مجانا يا اصدقائي، تنقل فيها بعض المباريات، لذلك اولا تنسونا من اللايك للفيديو والاشتراك في القناة فضلا وليس امرا. ندخل على خيار التركيب، نكتب الرقم السري، غالبا يكون من 4 ارقام اللي هي 4 اصفار. ندخل على خيار قائمة الترددات، ركزوا بالفيديو اصدقائي. ندخل على خيار قائمة الترددات، تظهر لنا 4 ازرار: اضافة باللون الاحمر، تعديل باللون الاخضر، حذف باللون الاصفر، بحث باللون الازرق. عندي اضافة باللون الاحمر، حسب اللي عندك انت. بعدها نضغط على زر اضافة باللون الاحمر، نكتب التردد، ركزوا بالفيديو. التردد كالتالي: 11219. نعيد التردد مرة أخرى: 11219، اللي هو 11219. معدل الترميز 27500، القطبية أفقي. وهذا التردد يا إخواني حزمة عامة، يعني يشتغل بجميع أنحاء الوطن العربي. هذا التردد حزمة عامة. بعدها أصدقائي نضغط على خيار بحث القناة، بحث حول هذا التردد، نضغط على خيار بحث باللون الأزرق. بعدها أصدقائي كما ترون جودة وإشارة عالية، يعني تردد شغال 100% وكويس، جاري حفظ البيانات. الباحث بالشبكة لا، نوع القناة الكل. بعدها أصدقائي راح تظهر عندنا قناة MBC عراق، عندنا قليل بوندسليغا الألمانية مجانا.